18-ئاۋغۇست كۈنى ئىجتىمائىي تاراتقۇلاردىن مەشھۇر فولكلورشۇناس، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى ئابدۇلكېرىم راخماننىڭ ۋاپاتىدىن خەۋەر تاپقان تۈركىيەدىكى بىلىم ئادەملىرى چوڭقۇر قايغۇردى ۋە ئابدۇكېرىم راخمان توغرىسىدا ماقالىلار ئېلان قىلىپ، ئۇنىڭغا يۇقىرى باھا بەردى. تۈركىيە مەدەنىيەت مىنىستىرلىقى خەلق مەدەنىيىتى باشقارمىسىنىڭ سابىق مۇدىرى يايا ئاقسوي ئەپەندى تۈركىيەدىكى سون سۆز ۋە چاملىق گېزىتلىرىدا ئېلان قىلغان پروفېسسور ئابدۇلكېرىم راخماننىڭ ۋاپاتى تۈرك دۇنياسى ئۈچۈن زور بىر يوقىتىش سەرلەۋھىلىك ماقالىسىدە ئۇنىڭغا يۇقىرى باھا بېرىپ، مۇنداق دەپ يازىدۇ. پروفېسسور ئابدۇلكېرىم راخمان ئۇيغۇر فولكلورىنى ئەتراپلىق چوڭقۇر بايان قىلغان ئۇيغۇر فولكلورى ناملىق كىتابى ۋە ئۇنىڭ ماقالىلىرى بىلەن تۈرك مەدەنىيىتىنى، تۈرك كۈلتۈرىنى يورۇتۇپ بەرگەن مۇھىم شەخستۇر. مەرھۇم ئابدۇلكېرىم راخمان تۈركىيەگە كۆپ قېتىم كېلىپ، ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىغا قاتناشقان. كىتاب ۋە ماقالىلىرى تۈرك تىلىغا تەرجىمە قىلىنغان مۇھىم فولكلورشۇناسلاردىن بىرى ھېسابلىنىدۇ. رادىيومىزنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان فولكلورشۇناس، ئىزمىردىكى ئەگە ئۇنىۋېرسىتېتى پروفېسسورى ئالىمجان ئىنايەت ئەپەندى مۇنداق دېدى. پروفېسسور ئابدۇكېرىم راخمان مۇشۇ ئۇيغۇر فولكلورى ساھەسىدە ناھايىتى كۆپ ئەمگەك قىلغان. ئۇنىڭ كىتابلىرى، ماقالىلىرى تۈركىيەدە كۆپ نەشر قىلىندى. تۈركىيەدە ئەدەبىيات ۋە فولكلور تەتقىقاتى بويىچە شۇ ئوقۇۋاتقان ماگىستىر ۋە دوكتورا ئوقۇغۇچىلىرى ئۇنىڭ ئەسەرلىرىدىن كۆپ پايدىلاندى. نەۋشېھىر ھاجى بەكتاش ۋەلى ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئادەم ئۆگەر ئەپەندى زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، دوكتورلۇق ئوقۇۋاتقان مەزگىلىدىلا ئابدۇكېرىم راخماننىڭ ئەسەرلىرى بىلەن تونۇشقانلىقىنى، ئۇ يازغان ئەسەرلەرنىڭ ئۇيغۇر تەتقىقاتى ئۈچۈن مۇھىم مەنبە ئىكەنلىكىنى بايان قىلىپ، مۇنداق دېدى. ئۇيغۇر ئەدەبىياتى، ئۇيغۇر ئەدەبىيات تارىخى، ئۇيغۇرلارنىڭ داستانلىرى، ئۆرپ-ئادەتلىرى، مۇقام ۋە مۇقامچىلىرى، يەنە شۇنىڭدىن باشقا ئۇيغۇرلارنىڭ ماددىي فولكلور مەدەنىيىتىنى تەتقىق قىلىپتۇ. بۇ ھەقتە ئۇستازنىڭ ئەسەرلىرىنىڭ سانى كۆپرەك بولۇپ، بۇ ئەسەرلەر ئۇيغۇر فولكلورى ئۈستىدە تەتقىقات ۋە تەكشۈرۈش قىلىدىغانلار ئۈچۈن ئەڭ مۇھىم مەنبەلەر بولىدۇ. دوكتور ئادەم ئۆگەر ئەپەندى 2015-يىلى ئۈرۈمچىگە بارغاندا، ئابدۇكېرىم راخمان بىلەن ئۇچرىشىپ كۆپ پاراڭلاشقانلىقىنى، ئۇنىڭدىن كۆپ نەرسە ئۆگەنگەنلىكىنى بايان قىلىپ، مۇنداق دېدى. مەن ئۇستازدىن ئاڭلىدىمكى، ئۇستاز بۇ ئۇيغۇرلارنىڭ فولكلور ۋە مەدەنىيىتى ھەققىدىكى كىتابلارنى تۆۋەنگە چۈشۈپ، خەلقنىڭ ئارىسىدا تارقالغان ماددىي ۋە غەيرىي ماددىي مەدەنىيەت مىراسلىرىنى ئۆزى يىغىپ، رەتلەپ، كىتابلارنى نەشر قىلىپتۇ. بۇ بىزلەر ئۈچۈن كۆپ مۇھىم بىر ئىش. چۈنكى فولكلورشۇناسلار كىتابلارنى ياكى ماقالىلەرنى ئولتۇرۇپ يازمايدۇ. خەلقنىڭ ئارىسىدا تۆۋەنگە چۈشۈشى بەك زارۇر بىر ئىش ئىدى. مەرھۇم ئابدۇكېرىم راخمان 1940-يىلى 12-ئاينىڭ 18-كۈنى قەشقەردە تۇغۇلغان. 1964-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ ئۇيغۇر تىل-ئەدەبىيات كەسپىنى پۈتتۈرگەن. ئۇ ئۇيغۇر فولكلورى بويىچە تونۇلغان تەتقىقاتچى ۋە ئۇيغۇر فولكلورى كەسپى بويىچە دوكتور يېتەكچىسى. ئۇ 1980-يىلى دوتسېنتلىك ئۇنۋانىغا ئېرىشكەن. 1980-يىللاردا ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ مۇدىرلىق ۋەزىپىسىنى ئۆتىگەن. ئۇ يەنە ئۇيغۇر فولكلورى تەتقىقاتى بويىچە تۇنجى قېتىم تەتقىقاتنى باشلىغان مۇتەخەسسىس ھېسابلىنىدۇ. پروفېسسور ئابدۇلكېرىم راخمان 1987-يىلدىن باشلاپ فولكلور تەتقىقات ساھەسىدە ئىلگىرى-ئاخىرى بولۇپ، بىر قانچە تۈركۈم ماگىستىر ئاسپىرانتلارنى ۋە دوكتورلۇق ئاسپىرانتلارنى تەربىيەلەپ يېتىشتۈرگەن. ئۇنىڭ ئۇيغۇر مەدەنىيىتى ۋە فولكلور تەتقىقاتىدا تەربىيەلەپ يېتىشتۈرگەن راھىلە داۋۇت، ئەسەت سۇلايمان قاتارلىق نەچچە ئونلىغان ماگىستىر ۋە دوكتور ئوقۇغۇچىلىرى فولكلور تەتقىقاتىدا تونۇلغان كىشىلەرگە ئايلانغان. مەدەنىيەت مىراسلىرىنى توپلاش، قېزىش، قۇتقۇزۇش ئىشى بۇ بىر مىللەت مەدەنىيىتىگە نىسبەتەن ناھايىتى ئىنتايىن مۇھىم بىر خىزمەت. بولۇپمۇ تىل ئەدەبىيات كەسپى، جۈملىدىن فىلولوگىيە ئىنستىتۇتىغا نىسبەتەن ئېيتقان ۋاقتىدا، مەكتەپتىكى ئوقۇتۇشتىن تاشقىرى جەمئىيەت ئۇنىڭ ئىككىنچى مەكتىپى دېيىش مۇمكىن. ئۇيغۇر تىل ئەدەبىيات كەسپىنىڭ ئېھتىياج نۇقتىسىدىن ئېيتقان ۋاقتىدا، نۇرغۇنلىغان كىلاسسىك ئەسەرلەر، قوليازمىلار، تارىخىي ۋەسىقىلەر، خەلقنىڭ ئاغزاكى ئەدەبىياتلىرى خەلق ئارىسىدا. 2017-يىلى ئۇيغۇر ئاپتونوم رايونىدا باشلانغان زور تۇتقۇندا دۆلەت دەرىجىلىك مۇنەۋۋەر مۇتەخەسسىس ھېسابلانغان ۋە ئاللىقاچان پېنسىيەگە چىققان، يېشى 80 ياشقا يېقىنلاشقان پېشقەدەم ئۇستاز ئابدۇكېرىم رەھمانمۇ ئامان قالمىغان. ئۇ 2018-يىلنىڭ بېشىدا لاگېرغا ئېلىپ كېتىلگەن. چەت ئەلدىكى ئۇيغۇر پائالىيەتچىلىرىدىن ئابدۇۋەلى ئايۇپ قاتارلىقلار ئېلان قىلغان تۇتقۇن قىلىنغان ئۇيغۇر زىيالىيلىرى تىزىملىكىدە ئابدۇكېرىم رەھمان، راھىلە داۋۇت، ئارسلان ئابدۇللا، غەيرەتجان ئوسمان قاتارلىق شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتىنىڭ بىر تۈركۈم ئوقۇتقۇچىلىرىنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى تىلغا ئېلىنىدۇ. رادىيومىزمۇ ئۆز ۋاقتىدا ئابدۇكېرىم رەھمان، ئازات سۇلتان، ئارسلان ئابدۇللا قاتارلىق ئۇستازلارنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ھەققىدە شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىغا تېلېفون قىلىپ، بۇنىڭ راستلىقىنى دەلىللىگەن ئىدى. كېيىنچە ئابدۇكېرىم رەھمان كېسەل سەۋەبى بىلەن لاگېردىن ئۆيگە قايتۇرۇلغانلىقى ھەققىدە خەۋەر تارقالغان بولسىمۇ، ئەمما دائىرىلەر ئۇچۇرلارنى قامال قىلغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئۆيىگە نەزەربەند قىلىنغاندىن كېيىنكى ئەھۋالى ھەققىدە باشقا يېڭى ئۇچۇرلارغا ئېرىشەلمەي كەلگەن ئىدى.